زال مڙس جي وچ ۾ جهڳڙو ٿيندو آ، ٿيندو آ، ٿيندو آ. جنهن زال مڙس جي وچ ۾ جهڳڙو نه هجي. ڪيئن خبر پئي ته هي پاڪ رشتو آ جا هي حرام رشتو آ. هميشه پاڪ رشتن ۾ ئي شيطان ابليس گهڻو ڪجهه گند اڇليندو آ. اي عورت! منهنجو اڄ پيغام آ توکي. جيڪڏهن تنهنجو گهر وارو غصي ۾ اچي به نه، تون ان سان برابري نه ڪجانء. تون پنهنجي ڪمن ۾ مصروف ٿي وڃ. تون پنهنجي ڪمن ۾ مصروف ٿي وڃ. جا وڃي ويهه ٿانو ڌو، جا ٻوهاري کڻ پنهنجي ٻوهاري ڏي. جيڪڏهن ان مرد حضرات جي سامهون به اگر تون پنهنجي زبان کي هلائيندين، ٿي سگهي متان تنهنجو نقصان ٿئي. اهي تنهنجا عزيز رشتيدار انتظار ۾ ويٺا اٿئي ته گهڻا ڏينهن ٿي گهر ڪري. انهن کي ڳالهائڻ جو ڪو به موقعو نه ڏجانء. پوء بعد ۾ توکي ئي صفائي ڏيڻي پوندي. ته مون سان ائين پيا ڪن، مون کي اهي بي گناهه مون کي طلاق ڏيو. خدا جي عزت جو قسم تنهنجي وڏي عزت آ. بعد ۾ هر ڪوئي تنهنجو تماشو ڏسڻ ايندو، تنهنجي عزيزن مان، تنهنجي پاڙيسرين مان، ڪنهن کي به موقعو نه ڏجانء. منهنجي نصيحت تي عمل ڪجانء. مرد حضرات جڏهن ٻاهرون ايندو آ. مڙئي به غصو پنهنجي گهر واري تي ڪندو آ. جيڪڏهن تنهنجي مرد ۾ غصو آهي نه ته اها سوچ به ضرور رکجانء ان جي اندر ۾ منهنجي لاء وڏي محبت آ. مان دعويٰ سان ڳالهه ڪئي ٿي مين. جنهن مرد ۾ غصو ئي ناهي. اهو مرد اڃا ٻئي ڪنهن سان چاهت رکي ويٺو آ. توکي وقت رزلٽ ڏيکاريندو. اگر جنهن مرد ۾ غصو تنهنجي سامهون هجي. تنهنجي مڙس جي ٿو ڳالهه ڪيان متان غيرن مردن جي به ڳالهه پنهنجي دماغ تي آڻي ڇوري نه آڻجان غيرن مردن جي ڳالهه غيرن مردن جا اهي حرامين جا چهرا هوندا اٿئي اهي انهن جي چهرن تي چهرا چڙهيل هوندا اٿئي غير مردن ۾. اهي تنهنجي جسم کي لڀائڻ جي لاء هزارين توکي اداڪاري ڏيکاريندا. تنهنجي مڙس جي تو مان ڳالهه ڪيائين. جيڪڏهن تنهنجي مڙس جي اندر ۾ غصو آهي ته سمجهه تون هڪ بهترين ۾ بهترين شوڪري آن. شوڪري تون هن جي پسند واري آن. ها. رب جي عزت جو قسم يقين ڪجانء منهنجي ڳالهه تي مان دل جي ڳالهه ڪئي ٿي مانء. جيڪڏهن تنهنجو مڙس توسان غصو ڪري نه فوري طور پنهنجو ڪنڌ هيٺ ڪر ۽ ٿوري سنهڙي چهري تي مسڪراهٽ رکجانء. مسڪراهٽ ائين صفا ائين ڏند ظاهر نه ڪجانء، ڏند ظاهر ڪندين ته لتن هڻي وجهين. من سهڻي ان جي تنهنجي مسڪراهٽ ان جي اندر ۾ هڪ تڪليف ڏيندي. ڪهڙي؟ ته مان ويچاري کي ڇو ڳالهايو. آزمائي ڏسجانء.